السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم شباب؟ ان شاء الله تكونوا بخير. ورجعت لكم اليوم بفيديو جديد. بهذا الفيديو شباب، طبعا قبل لا تحجون اي شيء، قبل لا تسلموني بالتعليقات دق شباب، اعتذر منكم على الانقطاع الشديد، اعتذر very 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 much. يعني صار لي تقريبا اسبوع منزل فيديو تكريتي. شنو صار هذا شباب؟ يعني ظروف، تعرفون هذا السوالف، تمام. وكذلك ايضا اني حاليا top 1 على النقال، صار لي 3 اسابيع، اعتقد صار 3 اسابيع بننزل فيديو، وقريبا ان شاء الله محضر لكم شغله هيك كذا كذا، ولكن شويه يراد لي وقت لانه حبيب والله، تمام. ف 24000 نقطة و600، okay. وكذلك ايضا والله شباب مشتاق لكم، اعذرونا على القطعة يا شباب. يعني انا تعرفوني ملك القطعات، ملك السحبات على اليوتيوب، يسحب له شهر، سنة، سنتين، ورا ما ينزل فيديو يجي التفاعل مثل ما هو. نعم يا اخوان، فش اسمه، التفاعل شوي تعبان اخر فترة. اريد من عندكم فجروها لايكات واشتراكات وكذلك ايضا مشاركات وتعليقات، تمام شباب. طبعا بهذا الفيديو شنو تكريت؟ شنو هذا الفيديو؟ انت ليش قلت لنا تعالوا لهذا الفيديو ونزلت فيديو هذا؟ شباب، طبعا احد اعضاء كلاني، تمام، ولكن هو شوف لعبة متميزة عن البقية. هو هذا هو من المغرب طبعا، فقال لي تكريتي خلينا نلعب room انا وياك، بانه هو شباب لعبة قوية، يعني لعبة مو easy نهائيا، لعبة قوية. راح تشوفون لعبة انتم بال room هذا. ولكن شباب حبيت اني بس اتحداك على الزعامة. طبعا قال لي هو اذا فزت عليك انطق زعيم، اذا ما فزت عليك تطلب اللي تريده. فانا ما اريد منه شيء، يعني شو اريد منه مثلا؟ لا حبيبي، تمام. فنعطيه زعيم حتى لا يقوم يبكي. وين هو؟ هذا ريفوكس، نعطيه زعيم حتى لا يقوم يبكي، تمام شباب، نعطيه زعيم، يلا ماشي ماشي. المهم شباب، اعذرونا على الانقطاع مرة ثانية، ومشتاق لكم والله. وكذلك ايضا ان شاء الله نقدر نقول راح نرجع لليوتيوب مرة ثانية وننزل فيديوهات، وان شاء الله على حسب وقت الفراغ انزل لكم فيديوهات ان شاء الله، يعني تمام شباب. الشباب اترككم مع المقطع ومشاهدة ممتعة.